اے دا آدم بچیا ولی با علا عقل زدکے چه پتا راشی چه پچا راغلی دا داغن عقل زدکا کنا یار دا اللہ دا دی عذاب نا بمون علا یریگو چه پمون دا کانی رو وریگی دا دی ابو نا با علا یریگو چه مون تا طول دنیا دا نوح علیہ السلام دا کشتے پشان ابو بشی علا بسمیگو اے خلق پزان نرولو پچا چراغلی دا اغین عبرت والا تا تا رب یو ٹکے ویلے دے ان اخذہو علیم شدید اے دا عدم بچیا دا مال و دولت دا وجنا دا بینک و بیلنس دا وجنا ما تا پزمک پا غرور باندے مگرزا زا اغا بادشاہ ذات یما ان اخذہو علیم شدید دا دنیا پوچھ کرا ٹھنکڑے خلاص بشتی پولیس کا پارچہ کرے خلاص بنکڑے اللہ فرمائی ان اخذہو پخپل لوی شان الوہیت میرے قسم ہوئے چا مارا ٹھنکڑے دا دنیا یو طاقت دینی چی خلاص ہو لے ان اخذہو علیم شدید یقیناً دا اللہ نیول علیم دردناک دیو شدید سختی امام راضی پہ خپل قلم چلی او نکتہ سے رو باسی اولی در تا انوی چویخ شگورے نیولو تا ضرورت رانشی زکا مخ کہتے انوی چی دا اللہ پا گرفت کے رانشی او کتوے چی خیر دے کلا کلا سڑی رازی نو ان اخذہو علیم تبوے چی برداشت بے کم اولی موصوب روڑو بیائی صفت روڑو او موصوب صفت دوڑا وصفون محضر روڑل چھ متصف کی گی پا ذات واحد سرا پا احوال مختلف ہو کے ان اخذہو علیم زمانی والدردناک دی دا سے درد دے چھ سڑے ور سرا عدد کی دی نشی دا عدد نبار دے ستاب اڈو کی عدد کی گی درد سرا اللہ فرمائی زبدر تسرمن بدلوما فنتمس وجوہن فنردها على ادبارها یو سرمن بدت بدلوم بدلناهم جلودا غیرها تچ عدد کی گی زبدر تا سرمن بدلوما و دردوم بدے عالمان وی دا سرمن بدلولی زکووے چستن کل ڈاکٹر وخیق نو دے سرمن ٹیم کے درد کی ہو بیان نکی اللہ وی درد تول پا سرمن کے دے زبدت دا یو پا سل سرمن بدل کم خوتا با او دردوم گرے اے دا عدم بچیا تب ویچ درد بیوزل خشی ان اخذہو علیم شدید دا دا رب دردون دی دی لخکی دل نشتا اللہ دیتے مونگ تاسو ساتی اللہ دیتے مونگ تاسو ساتی اللہ دیتے